فونكس، صوتيات. السلام عليكم يا أصدقاء. اليوم في هذا الدرس سوف نتعرف على قراءة من قراءات الحرف O. Let's get started. هيا لنبدأ. يقرأ الحرف O في بعض الكلمات O. O. لنرى أمثلة عن ذلك. long hair, long hair. شعر طويل. a box, a box. علبة. a doll, a doll. دمية. a frog, a frog. ضفدع. a fox, a fox. ثعلب. a dog, a dog. كلب. a pot, a pot. قدر. hot dog, hot dog. نقانق. stop, stop. قف. a rock, a rock. صخرة. شكراً على المتابعة، ونلتقي في الفيديو المقبل إن شاء الله. إذا أحببت الفيديو اعمل لايك، اشترك واضغط على جرس التنبيهات ليصلك كل جديد. Goodbye. إلى اللقاء.